۽ آقا ابليس جو ٺاڪر اڄ به اسان جي حصي ۾ ايندو يا اڄ به اور ۽ آسون ماريندا؟ مصرت، مون کي قسم آ آقا ابليس جو، اور ۽ واسم اڄ ائين هار کائيندا جيئن آمريڪا ۾ ٽرمپ هيلريء کي هارايو هو. پر يار، هيلريء جو هارائڻ ته روس هيو، جنهن جي هيڪرن ڪمپيوٽر سان کشٽ ڪري ٽرمپ کي کٽرايو هو. ائين سمجهه ته اسان جي جيت جو ڪارڻ به روس ئي آهي. روس؟ ها روس. هن روس جي ڪري اڄ اور ۽ واسم شڪست فاش ڏسندا. اڙي هي روس ڪٿي آ؟ هن جي حالت ته پاڪستان جي عوام جهڙي آ. جنهن جا حڪمران کائي کائي ککڙو ڪري ڇڏيو اٿئون. مصلحت، توکي خبر آ آقا ابليس جا سڀ کان وڌيڪ چيلا ڪٿي ٿا رهن؟ الائي ابا. اڙي هتي هتي پاڪستان ۾. مصلحت، انهن جو ڪم ڏسي سچ پڇين نه مون کي ڏاڍو ساڙ ٿيندو آ. دل چوندي آ جيڪر مان به انسان هجان ۽ انهن جيان آقا ابليس جي خدمت ڪري پنهنجو مان مٿانهون ڪيان ها. شاهه اهڙا به انسان آهن جنهن جو مان مرتبو آقا ابليس وٽ اسان کان وڌيڪ هجي. ها، اهي شيطان جيڪي انساني روپ ۾ ڌرتيء تي گهمن ڦرن ٿا ۽ آقا ابليس جي ڏنل ڊيوٽي ڪن ٿا. توکي خبر آ انهن جو مرتبو اسان کان وڌيڪ آ. نه ظلم برن نه، جڏهن ته اسان باهه جا ٺهيل آهيون ۽ هو مٽيء جا ٺهيل آهن، هنن جو مان مرتبو ڇو؟ اهو ان ڪري ته اهي انسان وڏا فتني باز آهن. اڙي اڙي تون ۽ اسان ته هڪ انسان ورغلايون ٿا نه، پر اهي انسان هڪ ئي ڌڪ ۾ 2-3 هزار انسانن جي ٻيڙي ٻوڙي ڇڏين ٿا ۽ اهڙيون هٿ ٺوڪيون حديثون گهوڙي گهڙي ڪوڙيون فتوائون جاري ڪن ٿا ۽ جيڪي انهن تي عمل ڪن ٿا اهي ڌو دوزخ ۾. نه يار، پر زلنبور منهنجو استاد چوندو آ ته انسان ڪيڏو به هجي ڪيڻو پر آهي شيطان کان هيڻو. نه آ پٽ، تڏهن ٿو اهڙيون ڳالهيون ڪرين. الائي ڇو نئون آهيان، 500 سال ٿيا ني هتي ٽٽي ڪندي ڪندي. پٽ، جنهن به انسان جي ڪڍ لڳندو آهيان نه ته اصلي ٻيڙي ٻوڙي ڇڏيندو آهيانس. شڪر ڪر، شڪر ڪر جو ڪنهن مؤمن جي رخ ناهي چڙهيو، نه ته اصلي صفا اهڙو حال ٿي وڃئي ها. آيا ٿي ساڙ ٿڙيا. مسوت، ماڻهن کان ڪوڙ ڳالهرائڻ وارو شيطان. هل، سلمبو. ماڻهن جي دلين ۾ وسوسا وجهڻ شيطان. اڄ به توهان ٻنهي کان اول اسان ٻئي آقا ابليس جي ڀر ۾ هونداسين، سمجهيو؟ اڄ به سڀ کان وڏي اعلان جو اعزاز اسان ٻنهي جي حصي ۾ ايندو. ۽ هي ڳالهيون آ ٻانهون، هاء هاء هاء. اڄ به پهرين آقا ابليس جي ڀر ۾ اسان ٻئي ڄڻا ويهنداسين. اڙي واسب، او واسب، جهيڙا وجهرائڻ وارا شيطان واسب. جي ٻيلي جا بادشاهه اڙي ان کان اول جو آقا ابليس اچي هنن جي ٻوٿ تي لعنت جون ابتيون سبتيون پٽيون رکي، اڙي تون هنن جي ٻوٿ کي پالش ڪري هڪڙي سيلفي نه ڪڍندين؟ اڙي ها، اچو اچو، سيلفي پليز، هيڏي هيڏي. هلو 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 پنهنجي جاء تي بيهو. بي ادب، بي ملاحظه، هوشيار، لعنتين جو لعنتي، صفا مها لعنتي، ڌاڙيلن جو سردار، بيهودن جو بادشاهه، ڪمينن جو ڪماني، ڪوڙن جو ڪپتان، ٺڳن جو شهنشاهه، شيطانن جو آقا ابليس اچي رهيو آ. عاشق ته عزازيل، ٻيا مڙئي سڌڙيا. مجان سڪ سبيل، لعنتي لال ڪيو. پورا ڪمينا ڪيئي، پورا ڪمينا ڪيئي، پر ناهي آقا جو ڪو مٽ، لعنتن جو ڳٽ، پاڻ پاتائين ڪنڌ ۾. ها، مان آهيان، مان آهيان ابليس، فخر ڪرڻ وارو، سڀ کان وڏو لعنتي، عرش کان فرش تي ڦٽڪيل انسان جو ازلي دشمن. ها، مان آهيان ابليس. آقا ابليس تي لعنت، آقا ابليس تي لعنت، بيشمار. ٻڌو لعنتيو، ٻڌو. ڪهڙا حال آهن توهان جا؟ حال ڏاڍا مزي ۾ لڳا پيا آهن آقا، ڏاڍا مزي ۾ لڳا پيا آهن. جڏهن کان وٺي Whats app, Twitter, I M O ۽ Facebook آيا آهن، منهنجو ڪم صفا آسان ٿي ويو آهي آقا، صفا آسان. ها، انهن ايپليڪيشن جي ڪري روزانو لعنتن جي اگهه ۾ وڏو اضافو ٿي رهيو آهي. چؤطرف چؤطرف بي حيائي جي بازار گرم لڳي پئي آهي. اصلي چئي چپ ڪيو، روزانو روزانو لکين انسان گناهن ۾ جڪڙجي رهيا آهن. اهو ان لاء ته روزانو اهڙيون فلمون ڏسڻ مردن ۽ عورتن جو روز جو معمول بڻيل آهي آقا. IMO. اهي ته سڀ انهن جا ڪارناما ٿيا، تو ڪهڙا بغل پٽيا نه ورا. آقا، هي تمام سست ۽ ڪمزور ٿي چڪو آهي. جڏهن کان اهي ايپليڪيشنس آيون آهن، هن پنهنجي سر هڪ ڪيس به هينڊل ناهي ڪيو. منهنجي گذارش آهي ته هن کان استعيفا وٺي اتي ڪو ٻيو مقرر ڪيو وڃي. نه آقا، اهو ظلم نه ڪجو آقا، اهي ايپليڪيشنز رڳو بي حيائي جي لاء ٿورئي ٺهيون آهن آقا. آقا اهو آمر بي حيائي جو شيطان ماڻهن کي ان ڳالهه جي ترغيب ڏئي ان ڳالهه تي بيهاريو آهي. آقا جيڪڏهن مان هليو ويس ته ماڻهو هڪ ٻئي ڏي واٽس اپ تي اگهاڙيون نه موڪليندا. ها آئي تي باعث عشق نه ٿيندو. ٽوئٽر ذريعي سياستدان هڪ ٻئي جي ٻوٿ جون کلون ڪونه رهڙيندا آقا. فيس بڪ تي لعن طعن ڪونه ٿيندو. باقي توهان جو مشير خاص امان آ ان جو چوڻ بلڪل غلط آ آقا. ته مان ڪجهه به نٿو ڪيان. مان ته وس ٿو ڪيان آقا. شاباش آور شاباش تون واقعي وڏو لعنتي آهين. تو آدم جي اولاد کي بگاڙڻ جي لاء وڏو ڪم ڪيو آ ان جي لاء لک لعنت تو مٿان. توهان جي مٿان به ڪروڙين لعنتون هجن آقا. برابر اڳي تون عورتن ۽ مردن جي بي حيائيء جا اهڙا ته مزيدار قصا ٻڌائيندو هئين جو وات پاڻي پاڻي ڪندو هو. هاڻي مان اهي قصا ڪنهن کان ٻڌان؟ ٽوئٽر کان، واٽس ايپ کان، فيس بڪ کان يا I M O کان؟ مون کان، مون کان آقا، مون کان. ته پوء ٻڌاء، ٻڌاء اڄوڪو ڪو تازو نئون نڪور قصو جنهن ۾ تون ڪنهن مرد يا عورت کي بي حيائيء جي ڄار ۾ ڦاسايو هجي. ها آقا، بلڪل. اڄ جو تازو قصو آ آقا. هڪڙي اسڪول ۾ هڪ ماستر ۽ ٻيو ماسترياڻي ويٺا هيا. ماستر ۽ ماسترياڻي اتي رکي ٻڌاء. ٿيو ائين آقا ته شوق شوق شا شا. واه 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 اڙي هيڏي او چٽا ڇڏ بڪ پڙهڻ کي ڪتاب کي ڇڏ هيڏي ڏس هيڏي ڏس تنهنجي سامهون ڪيڏي سهڻي صورت ويٺي آ هاء هاء اڙي او چٽا وڏو ڪو نڀاڳو آ مٿي ڏس ڙي مٿي ڏس. اڪيلائپ جو فائدو وٺ، اڪيلائپ جو فائدو وٺ، متان ٻيو ڪو اچي ڪڙڪئي نڀاڳا. ڪري ڇا ٿو پيو؟ سمجهي ويم، سمجهي ويم ته تون ڊڄين ٿو، متان هيء ڪنهن سان ڳالهه ڪري. هاڻي ڪنهن سان به ڳالهه نه ڪندي. اڙي هاڻي ڪنهن سان به ڳالهه نه ڪندي انڌا. جيڪڏهن اهڙي هجي ها ته تنهنجي سامهون ويهي ڪيئن ميڪ اپ ڪري ها. اڙي هو ته هو ته ڏس ڪيئن ٿي ويٺي پنهنجي چپ ويٺي پنهنجي ڏاڍا ڪري. هاء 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 مان کي ته الائي ڇا ٿو لڳي. نڀاڳي توکي تعريف ڪري ٿي. تو اڄ سڌي ٿي ڦاسائي. روزينا اڄ مان ڊريس ڏاڍي ڪمال جي پاتي آهي. اڄ عيد آهي. Thank you. چنڊا ڏٺو. هاڻي ٿوري حسن جي تعريف ڪريس، حسن جي. او ڪاڪا. مس روزينا، پر اها حقيقت آهي. ديس جي اها خوبصورتي اوهان جي وجود سان آهي. ها مس روزينا، هن سونهن جو ڪارڻ اوهان ئي آهيو. پر مهرباني ڪري ڪارو ٽڪو لڳائي گهر کان ٻاهر نڪرندا ڪيو. ڪڏهن ڪنهن ڏائڻ جي نظر نه لڳي پويو. ٽائيم وٺيس، ٽائيم وٺيس. ڇڏيو عزيز صاحب، خامخواه جي تعريف نه ڪيو، مان ايڏي سهڻي به ناهيان. چپ ڇو ٿي وئين ربڙا؟ چويس، چويس ته اهو منهنجي اکين کان ڇو؟ جيپ جميل آهي. پوء ٽائيم ڏيو نه اسان کي پنهنجي انهن رکين کان پڇڻ جو. اچو پڙهو. اچو پڙهو. چٽ ڪري جاء. اري يار الائي ڪهڙن انسانن سان ڪم ڪرڻو ٿو پئي. چڱو جو ٺڳي ته ٻوٿ وڃي. او مائي سستي ۾ دڪان ڇڏا وئي هوٽل جو ٽائيم وٺيس. ڏسو ههڙا سبق جيڪي آهن نه اهي اڪيلائي ۾ پڙهبا آهن. I مين ڪنهن سٺي هوٽل تي هلون. تي رکيس مائي. تون ڪا همت ڪر. باقي هن رٻڙ جو ته حال برو آهي. ها ها مس روزينا اها ته ڏاڍي سٺي ڳالهه آهي. پوء جيڪو ٽائيم ڏيو. جيڪو ٽائيم ڏيو. اري ڇا ٿيو پيو. توهان جيڪو ٽائيم ڏيو نه. ڇو ته هوٽل جو بل ته توهان کي ڏيڻو پوندو. رات ڊنر جو ٽائيم ڏيس ٽنڊڙا. ها مس روزينا، of course, why not. پوء اڄ رات ڏهين وڳي سوئيٽ اسٽار هوٽل تي هلي ڊنر ٿا ڪيون گڏ. قبول آ چئو، قبول آ. قبول آ. حڪم ڪيو سر. مس روزينا ڇا گهرائي؟ ڪجهه به چئو. نه جيڪو تون چئو. نه جيڪو توهان چئو. نه مس روزينا اڄ پنهنجو هي گڏ پهريون ڊنر آهي ۽ حڪم به اوهان جو ئي آهي. سر، مان توهان کي هڪڙي صلاح ڏيان؟ ها، ڇو نه؟ ۽ توهان جي لاء چيسٽ پيس کڻي ٿو اچان، ۽ منهنجي لاء ليگ پيس. صحيح آهي، صحيح آهي. ٺيڪ آ، پوء توهان اهو کڻي اچو. ننڍي لاء پي ٽي اي تي ڊرامو ڏسندا هئاسين ۽ عينڪ وارو. ها، صفا ان جهڙو ٿو لڳي. اڇا. محسوس ٿيو؟ مي بي. پروف ان جي فيس کي ڏسندؤ نه، صفا ان جهڙو آ. اڇا. ها. سر، جيڪڏهن توهان چئو ته اسان وٽ سيپريٽ جڳهه جو بندوبست ٿيل آهي. جتي فيملي وارا ويهي. ها پوء اسان کي اوڏانهن وٺي هل. تون به ٿورڙي چارج وڌيڪ اٿم. ها، ڪا ڳالهه ئي ناهي، تون اسان کي اوڏانهن وٺي هل بس. Yes come in sir, lady boy. ٻيا ڪاڏي آهن؟ هن جيسين ميڪ اپ ٿين. عورتون، عورتون منهنجو اڌ ئي لشڪر آهن. جيڪو هن قصي ۾ ٿيو. هاڻي صحيح آهي. ها بلڪل. ۽ اهو منهنجو اهڙو تير آهي جيڪو ڪڏهن خطا ناهي ٿيو. هن تير سان مون ڪيترن ئي عابدن، زاهدن، عاملن ۽ عالمن کي پنهنجو نشانو بڻايو آهي. باقي هي، باقي هي عام انسان ڪهڙي حيثيت ٿا رکن.